چلو۔ السلام علیکم، امید کرنا تساں سارے ٹھیک ہوسو۔ اج تساں اے بی سکار نے نال، اج تساں وزٹ کرایا جائے گا اپنے علاقے نا۔ ایک مندر دریافت ہویا انڈیا نے دور نا، پرانے دور نا، اس نا وی تساں وزٹ کراساں، کڈیالہ جاساں۔ اس تو علاوہ تساں ہن وزٹ کرانے آں اپنے علاقے تھاتی نا۔ کیمرہ پھیرو جی، کیمرہ مین صاحب۔ نال ہے نا ساڑے اسامہ لطیف تے فاق مقصود۔ باقی ساڑے علاقے تے چیک کرو۔ اپنا ناں ہے فرحان وارث۔ ہن تساں لے کے چلاں کڈیالہ، ادھر تساں وزٹ کراساں۔ تے باقی ہن آ جو نال ہونا سا، اپنا موٹر سائیکل ہی ہے کول، گڈی شڈی تے ہے کوئی نہیں۔ تے چلیے۔ A few moments later. A few moments later. ہاں جی، ہن اساں پہنچ آئے ہاں جی، ستارہ چوک کراس کر رہے ہاں، چاندنی چوک بھی کراس کر رہے ہاں، ستارہ چوک اوپر ہونا، اتھے کھلتے ہاں۔ اے چیک کرو، کھجوراں نے بوٹے شوٹے لگے ہیں، چیڑاں وغیرہ، اے تاں اپنے علاقے نیاں زینت ہن چیڑاں۔ تے ہن تساں چیک کرو اپنا علاقہ، اے چیک کرو، تے اے وی چیک کرو بندے۔ چلو جی، ہن چلنے آں کڈیالے آل۔ تساں ہن وزٹ کرانے آں اپنے علاقے نا، تے جیڑا مندر تساں نال اساں وعدہ کیتا ہے کہ مندر تساں دسیا جائے گا، اس مندر نا وی تساں وزٹ کرایا جائے گا۔ A few moments later. ہاں جی، کڈیالہ جنڈالہ پجے آں اساں۔ تے گھروں ایسا موسم تے صاف ستھرا سی، لیکن ہن موسم کوئی خراب ہو گیا، بارش شروع ہو گئی آہستہ آہستہ۔ تکو پھر ہن کیا بننا ہے۔ تے آہستہ آہستہ ہن جلنے آں اگے، تھوڑا ہی رہ گیا راستہ۔ تے تساں وزٹ کرانے آں ہن انشاءاللہ جلدی۔ A few moments later. باقی جی ساڑے موٹر سائیکلاں لیدر ماڑے پے گئے نے، تے فرحان اس نی بریک ٹائٹ کرنا پیا، تکو بہت ہی ماڑے پے گئے نے۔ میں اگے اپروں ٹھا لیا آندا بن تے بریک لگنی کون سی پی۔ تے بڑی مشکل نال موٹر سائیکل کھلیا، رڑن نہ سی، بن جا رہیا سی۔ باقی اے پچھلا ٹائر تے ملو ماڑا پے گیا، ساڑی دھوم ہے دھوم۔ تے اس پر ہن اساں ولاگنگ کرنی ہے انشاءاللہ۔ اس پروں ڈوکیٹی نہیں ہے، کیا ناں اس نا پتہ نہیں، صحیح نہیں آونا، لیکن او موٹر سائیکل ہی نا اساں شوق ہے، انشاءاللہ تساں سپورٹ کرسو تے او وی انساں۔ تے باقی چلو تساں اگے چیک کرانے آں اگلا وزٹ۔ اے روڈ ہے جی، ہن اساں جا رہے ہاں، بہت دشوار علاقہ ہے۔ تے ہن اسی پیدل ہی جانا پوا، کیونکہ موٹر سائیکل تے ترے بندے بہت مشکل نال جانے ہن۔ تے فاق صاحب او موٹر سائیکل اے پراٹ وغیرہ ہن۔ تے پچھیا بندے اساں، کہہ رہے نے اگے مندر نزدیک ہی ہے۔ تے ہن تکو پھر اساں وی یہی تک رہے ہاں، کلے پجاں اتھے مندر کول، کلے تساں وزٹ کراں اس نا۔ یہ تساں چیک کرو، او فاق صاحب جانے پے نے۔ او بھین ٹھے پے، او سلپ ہو گئے جی۔ او بھائی، کیا ہو گیا، کیا ہو گیا؟ اوہو، یہ کیا ہو گیا؟ ٹھے پے ہیں جی، تکو پے ہیں جی، علاقہ ہی، اشارہ ٹوٹ گیا۔ یہ علاقہ ہی آ جا یارا، روڈ وغیرہ ہن جیڑی۔ بہت پیڑی روڈ ہے۔ تو کون ہے یارا، یہ روڈ ہے تو کو کھڈے۔ بالکل یہ روڈ نہیں ہے سی۔ 5 minutes later. باقی تساں تکنے پے سو جسا میں اگے ٹھٹھاں، تے ماڑی بانہہ کی تھوڑی لگ گئی ہے، تے ہن فرحان ڈرائیو کرنا پیا، تے میں تے اسامہ پیادل ٹرنے پے آں، کیونکہ روڈ کافی ماڑی ہے۔ تے اس روڈا پر موٹر سائیکل وی چنگا چاہینا۔ اساں دھوم لے آئے آں، اپنی دھوم چالے، تے اس پر ترے بندے بہ ٹر نہیں سکنے۔ تے ہن تکو پھر کیا ہونا، جلنے تے پے آں۔ ہن اگے کسے بندے پچھنے آں، اگے کدرے آلا کتنا کُ دور ہے، تے نال تساں وی کھڑنے آں۔ باقی پچھوں تے بڑے خوش ہوئے آئے آں، تے اگے اتھے ایک قسم نا بہت ہی کم خراب ہو گیا۔ تے نال تساں اتھے پانی وی تھوڑا ملیا، چلو پانی پینا نال، نال تساں وی وزٹ کرانے آں تکو۔ تے باقی بہت مشکل ہو گیا۔ اتھے آ تے گئے، ہن تکو اگے او کتنے کُ دور ہے اسیں، کیونکہ کوئی پتہ نہیں لگنا پیا کتنے کُ دور ہے تے کتھے اگلی جگہ۔ تے اے کھڈے کھڈے، نہ کوئی چیز لبنی پئی ہے تے نہ کچھ۔ تے باقی آؤ تساں وی نال کھڑنے آں۔ باقی بہت مشکل ہو گیا۔ آ تے گئے، ہن تکو کیا ہونا اتھے۔ باقی جگہ تکو آئے ہے، جگہ نا ویو تے بہت مزے نا۔ A few moments later. باقی تکو جی، اتھے ہن بہہ گیا آنے۔ او سامنے کتا کھلتے آ، او تساں ملنا ہوسی تھوڑا تھوڑا۔ تے بڑی سپیڈ نال آیا سی، اساں ایہہ سمجھا کہ بڑ جائے گا۔ تے باقی فرحان راجپوت اتنا کنو ساؤ ساؤ ہویا۔ تے او آنا اک نکے بلانا میں، اس کولوں پتہ کرنا کہ اگر کدھر ہے۔ تے اسامہ ہور وی بڑی ٹینشن وچ بنی پین کہ والا، اے کدھر آ گئے آں۔ باقی پھر وی اساں ولاگ تاں بنانا ہی، ولاگ تاں اساں بنانا ہی ہے تے اپلوڈ وی کرنا۔ تے ہن تکو اگے کتنے دور ہے تے کیا سین ہے، اے کوئی اگے راہ نا اتا پتہ ہی کونی۔ باقی راہ چیک کرنو جی، بڑا پیڑا راہ، آڑیاں شاڑیاں پرے جانے پے آں۔ تے اتھے نہ کوئی بندہ ملیا، نہ کوئی چھوٹا بچہ ملیا۔ اسی پچھا تے اے دسنا کہ آ جاؤ میرے نال ہی، میں ہن تساں لے چلنا اتھے بنے تک۔ تے باقی چیک کرنو راستہ وی۔ ہاں جی، اے راستہ ہے جی، جس راستے پروں اساں جا رہے ہاں۔ تے اتھوں کڈیالہ جنڈالہ اساں گے، اک مڑا سی اتھے، اسی اساں آکھیا کہ نال جل، اساں راہ وغیرہ دسیں گا نال۔ تے ناں اس نا کیا ناں جی؟ احمد ناں اس نا۔ اے آ رہیا جی، اے آفاق صاحب نے، اسامہ صاحب تے اے احمد آ رہیا۔ اساں ناں شان دسے گا، نالے مندر نے بارے چ وی دسے گا۔ تے اے تساں پہ تک سکنے ہو علاقہ کیا جا، راہ وی کیا جا۔ باقی ہن اتھے پجنے آں تے تساں مندر نا وزٹ کرانے آں۔ ہن تساں مندر نا کرانے آں وزٹ، اتھوں صحیح لبنا نہیں پیا، او امباں نے وچ چھپے آ وا۔ اتھے نہیں صحیح نظر نہیں آ رہیا۔ ہندوانا۔ ہن تساں آؤ جی، وزٹ کرائیے۔ اے راہ ہے جی، پیدل ہی جانا اتھوں۔ تے ہن تساں اتھے پہنچانے آں تے وزٹ کرانے آں انشاءاللہ۔ 5 minutes later. اے پسماندہ جا علاقہ ہے، ایتھے رہنے نا اک خالہ نال انہاں نا مڑا ہے۔ تے کونی اتھے بجلی پانی نی ہے خیریت ہی ہے، تار شار لگی جائے گی، بجلی ہے، مطلب اس طرح نی نہیں آونی۔ ہاں جی، ہن اساں پجے آں جی، مان دے نا مندر ہے، جگہ نا نام ہی تے مندر ہے نا وی۔ تے ہن اساں پجے آں مندرے کول۔ خالہ ہور سن اک، تے انہیں پچھیا جگہ نے حوالے نال، ویڈیو وغیرہ تے نہیں انہاں وی بنوائی، لیکن اسیں دسیا بھیا ہے نا کہ مندرے نا ناں شاں، جگہ نا، باقی جو وی سسٹم ہے گا۔ اے مندر ہے جی، اس نا فرنٹ پارٹ وغیرہ وی تساں اساں دسنے آں۔ A few moments later. چلو۔ ہاں جی، اے جی ماں دے نا مندر ہے۔ تے نکا احمد علی وی اساں نے نال ہے۔ اس اساں کوئی راہ شاہ دسیا نال مندرے نا۔ اندر تے آنے چمک چریکاں وغیرہ تے کچھ مریاں جیویاں۔ ہن اے کوئی پتہ نہیں، بہت بڑی آونی پئی ہے۔ تے مندر تساں تک سکنے ہو، ٹوٹ بھج بہت ہوئی ہے اس نے۔ باقی مندر بہت سوہنا۔ پچھلی سائیڈوں نے ندی وغیرہ وی جانی پئی ہے، نالا وغیرہ ہی ہے اک۔ تے اس نال تساں وزٹ کراساں۔ پہلے آؤ تساں چیک کرانے آں چاروں طرف اس نے۔ اے جی سیڑھیاں نے، اوپر جانا راہ مندر نے اندر۔ ہن تے کچھ نہیں پیا ہونے اس نے، لیکن پہلے مورتی شورتی کچھ نہ کوئی پیا ہوسی، لیکن لوکاں چکی کندا جو وی ہے۔ تے پھر انہاں جانے تو پہلے لے گئے سارا کچھ۔ اے سیڑھیاں نے اوپر جانے، بعد وچ جاساں، پہلے تساں اس نا وزٹ کران باہروں باہر۔ تکاں وی کوئی چمچریکاں وغیرہ تے نہیں آیا کوئی۔ 5 minutes later. چڑھ جا، نکا چڑھ جا۔ باقی خوف ہی آمنا، کیونکہ انہاں چیزاں چ اساں کدے ویسے گئے نا، بس چیک کرو جی۔ باقی اے تکو جی، اوپر پجا آں۔ اے تکو جی، اے لوکاں اپنے ناں لکھے نے، لیکن اے عتیق چوکی کسے لکھیا، باقی اے برکت چوکی لکھیا کسے۔ باقی جیڑا جیڑا اتھے بندہ آونا، اپنے ناں شاں لکھی چھوڑنا۔ باقی اے جانی جٹ لکھے آ۔ باقی اے تکو، ادھر بن وی لوکاں لکھے آ، ناں شاں اپنے لکھے۔ باقی اسامہ صاحب چیک کرنے پے والا کیا سین ہے اتھے نا۔ تے باقی فرحان ہوراں نے کش چیک کراؤ نے۔ تکو جی، اے کش جانا پیا، نالے گندا ہی ہے کیونکہ بارش لتھی سی۔ تے بہت حکومت تعاون وغیرہ کرے تے اتھے بہت کچھ ہو سکنا، سڑک وغیرہ بھی آ سکنی ہے، بہت کچھ ہو سکنا۔ لیکن بہت مشکل ہے اتھے پجنے تک، لیکن جگہ بہت پیاری ہے۔ اتھے آپ وزٹ کرو، چیک کرو، مندر بھی ٹھیک ہی ہے۔ باقی بہت ویو ہے اتھے۔ چیک کرو جی، فرحان اپنا ناں لکھنا پیا نا، میں بھی اپنا ناں لکھنا چاہنا، فرحان راجپوت۔ تے باقی جگہ بھی بہت نائس ہے۔ باقی اندروں آواز آنی ہے تھوڑی تھوڑی شاں شاں نی، چمچڑکاں بھی لگنا بچے دتے، اس وجہ تو آواز آنی ہے اندر۔ باقی اساں تاں ایہہ آخنے آں کہ پھرو تھرو ادھر آؤ، بہت ہی پیاری جگہ۔ اسامے پچھنے آں ورا تساں کیسی جگہ لگی؟ ہاں جی۔ ہاں جی۔ کیسی جگہ لگی ہے؟ بس جی ٹھیک ہے جگہ، بٹ یہ کہ مسئلہ پریشانی ہے کہ آنے نا راستہ بہت ہی خراب ہے۔ ہاں، کافی خراب راستہ ہے۔ باقی کیا تساں دسنا چاہنے ہو لوکاں کی، آون ادھر پھرن تھرن؟ اپنا سامان کھانے پینے نال ہی گیا ہوئے، کیونکہ اتھے نہ تو کوئی چیز نہیں لب سکنی ہے، نہ پانی پینے والا مل سکنا۔ تے باقی لوکیشن سب سے زیادہ لازمی چیز ہے، کیونکہ راستہ ہر بندے کی سمجھ نہیں لگ سکنی، صحیح ہے۔ باقی فرحان صاحب، تساں کیا اس بارے دسنا چاہنے ہو؟ اساں یہ آخنے آں کہ آؤ پہلے مندر نا وزٹ کرو، اگر تساں راستہ وغیرہ نہیں معلوم تے تساں اسی پچھ سکنے ہو، اساں اپلوڈ کراں گے تے تساں ان باکس وچ آنے اسی پچھ سکنے ہو راستہ وغیرہ بھی۔ باقی یہ ہے کہ آ تے جاؤ گے، او کوئی نہیں مسئلہ، لیکن اگوں راستہ ٹوٹ بھج بہت ہے، بہت زیادہ دشواری ہوئے گی تساں اتھاں آنے۔ باقی چیک کر سکنے ہو، پسینہ آیا بہت زیادہ۔ تقریباً 1 کلو، 2 کلومیٹر نا پیدل سفر ہے گا۔ تے کھانے پینے دیاں چیزاں نال ہی نے آوو۔ جے اتھے بنانے تے اتھے لکڑی شکڑی ہے، باقی سارا سامان تساں پچھوں ہی نے آوو۔ خالہ ہور آخنے سن کہ کل اتھے کوئی تھوڑے بندے آئے سن ادھروں پنڈ جٹاں توں، او وی پھرنے ترنے سے آئے سن تے اتھے بہ انہاں کوئی کڑاہی شڑاہی بنائی ہے۔ باقی انہاں لکڑیاں اپنیاں اتھی چھوڑ گئے۔ باقی یہ لڑکا بہت اچھا، یہ اساں نال اپروں آیا بن۔ تے اس نا کیا ناں ہے جگہ نا؟ مندر۔ ٹھیک ہے۔ باقی بس ہن جا رہے ہیں بن۔ ایک راستہ اے وی جانا، ایک ادھروں وی جانا۔ تے باقی اسامہ صاحب او تکو بن ٹر گئے۔ انہیں کوئی مشک آونی پیسی، اے بن ٹر گئے۔ تے باقی بس ہن اتھوں اساں وی بن ڈھلنے آں۔ تے باقی چیک کرن بہت ہی نائس جگہ، اتھے پھرنے تھرنے واسطے آوو۔